ma Razaka, rappelez-vous ça, mid de la guerre. C'est un grand honneur. C'est un grand honneur. Thank you very much. أكا نلد يحيى ذا بيلوت أكا هذا حكوت شيطة كان في ديضا مشواري كيو كيف أي حيا وكينا ديضا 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 إيه المزيان مرة غيك حملن ندنينين هاف القديشك أزول فلون مرة وكي زيريان سورتو لا جوناس نوفل جينيراسيون سليما وكو في زيريان فغي غادي لها كتقار دم ديا سورتو الحاجة لافياسيون يمكن نقسم لها دم زيان حملها سيريفي حملها لافياسيون بديغ الغرفة ذا مزيان بديغ الغرفة سميسة 20 كي سيقال قالوا بلا رحم كي كان عمر 20 من بعد شاك فوا ستي نوفونتيري خدمة كما صارت تونس من بعد تشمع ليبيا من بعد تشمع المسار من بعد تشمع كني 2014 من 2011 كرت والله كا كرت مور بعرف نكو ذا شي ضنا ديك السنة من بعد قراو ما تو خدمة قرا لافياسيون خدمة لافياسيون خدمة كما صار ان 2006 ليروبور انترناسيونال تريبولي لا ليبي خدمة دينا على لافياسيون تصبون سي بتيت ابتيت شغل من بعد شاك فوا مي تفهم كان خدمة انا قارو مون طون دو ميم دومان تسيسي دي سبور اكثر دي روسيا اكثر سا ياسر ما كيدير روسيا خاصة كاين لي موان خصنا خاطر البيلوطاج طري شير شاك ساعة سا كوت 2 مليون فورماسيون بلانير من بعد سا سيد غليت مي شاك فوا مي روح هذا روسيا تسند لي بروبليم مي تصبون سا توجور سا ياسر مرزات On va 2011, à 2011, bon, c'est le cas 2008 pilote privé, comme ça, diplôme pilote privé. On va ce qui mène les qualifications, en 2011, ça a gagné les pièces, ça a été Malheureusement, on va leur dire ça a même des preuves avec les communications avec les directions, la direction d'aviation civile en Zaïre. Ça a des communiqués même avec le ministère des Transports, le ministère de. Le ministère des Affaires étrangères. Petit à petit, on va dire que chaque fois, c'est un peu de la même chose. On va dire finalement, désespéré, à la fin 2011, je suis très bien, ça va adosser le même président de la République, M. Abdelaziz Bouteflika. Et il m'a promis, on va dire qu'il y a une telle promesse, je suis très bien, je suis en négociation avec l'immigration canadienne au Canada à la fin 2011. On va dire qu'il y a un autre monde de l'aviation. Finalement, au Canada, c'est Montréal surtout. C'est la capitale mondiale d'aviation civile. C'est ce qui l'aviation civile. C'est ce qui l'OACI d'ailleurs. L'OACI, c'est l'Organisation internationale d'aviation civile. International Civil Aviation Organization de l'ONU. Donc, ce qui est en 2012-2013, dans des grandes conférences, il y a des gens qui ont été en train ناس انا سكت صخميم ما فا فيلم مزيان كم من كينين او ويدي ينطرنا اكثر خصاني لا كار انك خاطر سا دي بروجي سوا ريشيرش اون افيسيون سيفي سورتو بازي على لا سيرتي السلامه الجويه ناس انا سكت خمم ما في دي خصاني مثل دون دي كار كاتاستروف ناتورال ما شو انا سكت خمم مثلا دونك هذاك بيسكون تبع ملوني نورمال لوني تخمم الجناسي الكل انا ندوش راتي انا ناس اسكو لا قد كريمين مثل شغل ان فون سبيسيال ان فون مونيتير انترناسيونال ادي سبونسوري لي شيرشور كي يخصنا الفينانس ادي ادي سبونسوري انت لي ستوديون فونتورين لي ستوديون كي يسال مليح حملنا طاس لافياسيون مي خصني الفون خصني يتساوي ناس اسكو تخمك وي كما كان تعمل ناس ني هي اسكو اون بروبوزي لي ديغي اسمش ني بروبوزي دان كاري الفون دان كاري شغل ان اوتر اسوسياسيون بور لو سيبور et le sponsoring et l'assistance, que ce soit morale et matérielle, et la jeunesse à l'échelle internationale. On va faire une idée, d'ailleurs, c'est ce qu'on a décliné à l'OACI Montréal. Finalement, à chaque fois, on a réalisé à l'échelle internationale, tout le monde est à chaque fois. Il y a un peu de réaliser les hajjis et l'aïri, toujours. Il y a un peu de réaliser les hajjis et l'aïri, toujours. Il y a un peu de réaliser les Bon, on va dire qu'un an, on a tout de suite avancé au Canada, j'ai eu des agréments. Que ce soit avec les entreprises canadiennes, nord-anglaises, comme c'est Oxford. Après, c'est Oxford, donc il y a un représentant de Zahir depuis 2018. Mais 2016, il y a un représentant de Foxconn en Australie. Il y a à l'échelle nord-africaine. Ça veut dire que c'est Mina. نور افريكا اي مينا دونك مينا صافي دير ميدل ايست اند نورث افريكا شمال افريقيا والشرق الاوسط ساكتيفاي سن بور اتيري لا كليونتال مونتو بور اونوري الجيري دخلنا خدمه لي شان انترناسيونال مي لو بروبليم نعم دو دولار هو ني
شوي شوي تنيغوسيا كل غوفيرنمون الجزائريه ايوا كني يخدم لاسيستونس سينا كي اسمي اسمي دبر على شاك فوا اون بعد دي جي ريبوندي لا بريزيدونس فينالمون ماشي البريزيدون بدات ريبوندي دو لا كونسيينس لا سيستونس روح حد خسر دا فواج كندا سبيسيال مو غورس دا لا فان 2013 بدا دا لي كندا ندوز مع تصدر البريزيدونس مع تصدر الكونسيينس ناس نمشيو ميتشي مي هي خسر دا فواج خسر الوقت وخسر الخدمه اينك بازي على فلاسي كندا ديك الثيز ما يروح باسك تم في تميد ناس ديك الكونطرا يتعاون متى ديك الجزائر يفك من زكرم يفك ما يقدر كيبي ما يخسر الا كاع يخدم لي عند السير مرزات وكنجحوا اذا جي الطيران الجزائر ام كي دينا من بعد الكونسينس وزرامي لا كوندينا كي انا يمكن لي جو با لافوكا دي بوبل الجزائريان ناس معليش اكا اي حيا سينا كينا اختي توصيد تكتيبين توصيد لي بروجي احنا نمسلي في البروجي ام زوارو ناس نفر ام زوارو وكيف نفر وكيف تصفد الضيون اللي كل لكل ديارة الصغر ديس ديما واذا كي حمل لنا كالافياسيون سيفيل بس نفر تاخذ مصيدو كان في الصنفر كين في كثير كي سعيد دوكولا ثاني مرة تصا او تمرزقا دونك باش نبدا ديريكت على الفكره كينو فكرينو بازيان كاين لو بلوس امبورطون سي لا فورماسيون فاكتور ايماج صحي الكل شي شي دي تسوي تطور شي ديفلوبمون تي مورا سي الفاكتور ايماج سي الانتيليجونس من بعد الانتيليجونس تبنى فاشو في القرايه القرايه سي نورمال لا فورماسيون بعد انك اختارت كي سي لو دي ميير زيكول اوكسفورد اوكسفورد كي تنستالي دين الاوكسفورد داز اوكسفورد سي سي راجيون لانجلتير تمام لانجلتير فوالا من بعد سابريزونتيرتون قد ما يلسن ترى كي ترى تكتيفي يلسن على شي انترناسيونال فكاني لاغريمون مي روح هذا دقي اثمور في ثم عزوز ناس نسي لو بلي تفكم لي فاسيليتي تفكم مينيموم لاغريمون ممكن انت تفكم شاك فوا بون ماشي وكن ديريكت ماشي درنا ناند مصالح الطيران المدني تمنع الاستثمار في الجزائر نصيحه امشي انك نقات ما تسيك ذاك كي الواقع الجزائر سورتو لونساج سون كوراج ماكسيموم سور بابي نو سور سور تيران ورا لي مورا لي كنقارن ميم سي الكوتي ماتيريال وفي هاد لونساج تعاون مليح مي فينالمون فهاد الكوتي لافياسيون وسخنا كاين اسيستونس ناس نشو غير من بعد نروح نسيستو ندير لارتيكل 31 القانون 31 تبع إدارة الطيران المدني ندوي نزم لك يسمح دو 2018 تسوون انسيستي جي انسيستي بور بور افوار سيت اغريمون فينالمون 2018 لو بريمي مينيستر حمد يحيى اكد لي زاسيت اكد المينيستر ترونسبور خمنا ان اغريمون مسفهمنا كونسومبل انا سي هيتو لانف ك لوتوريزاسيون لي انفستيسور على خدمه لافيسيون سيفيل الجزائر جست في عند لوتوريزاسيون ني سي لون بعد دوي تسوي لي زاغريمون ني ومن هاد السكن مسيو اكس مسيو ايغراي ماشي ماشي بانكين من بعد درتو لا تراجو لا ريبونس شيك فوا ارجو ارجو جوسك من بعد فينالمون في ديكشن 2019 يعني سورتو تفرز لا ستيشن تي مارتن لا ان شاء الله ربي يجعل خير الجزائر ومن بعد اكيد فيرا دي انت وايد في كندا تقيس لا فورماسيون لا فورماسيون خاطر الصح هو كنبدا نسالي ويداري ريسي الحال لافياسيون الجزائر فورماسيون تو لي دومان خاطر تو لي دومان لافياسيون خاطر لافياسيون سي c'est divers ça toute option soit la formation des cadres la formation des instructeurs former des formateurs formation des mécaniciens des ou d'être la maintenance des formations des pilotes des stewards formation des même le côté قناه le management ATM air transport management de façon وكذا كنت في اليض تبغينا نتي الجمعه ذي وكذي لا كولاكي يحيى نخدم كولابوراسيون تجي راك تلقى اوكسفورد صاحب ذاك انستالاسيون واحده كاع الجيري اللي هو كنا ديفلوبي لا فورماسيون لافياسيون سيفيل اون الجيري ذاك البرومي بروجي امبورطون لو دوزيام بروجي عاد قبل هاد نوغال البروجي وي سي يحيى ديما كان نعرضي ولكن كان سوس عشي تحت البروجي كاهي لينا ام زوارو دغا غايا درا ديغا كي كيني دبيض نص نفارا كي ام زوارو هاف ديغا ذا صنفارا ذا دياوين ذا قلنا كان الفايده ذا خدم وما ذا خدم ذا لين ذا كي لي دايريين ذا راون تمورث ذوان يظن نزرا ذاك نكوني ذا كي ديغن لا سداوين دي سوفوغن دي سدوانن يقارن لافياسيون ولا انت تاس لي زانستيتيو كي تاس لا كولات ديغن ديك يقارن كذا كي ديال الجزائر لافياسيون وي سي فري في لا في لا لونيفرسيتي كاريمون يونيفرسيتي البليده
ما قلا تاك سيفيل ما قلا غاتينا ميليتير تلا غاتينا تفرق وهران ما لي زيكور تلا غا إلا ني اكتيالمون دي عند بريفي كوما سنت لان ثلاثة واحد ثلاثة قلنا كوما سنت مي سيور تو لكن ولا تخدمنا لا غا شويه لاقا فغا اهف اشوي مخلف ناحية هذا شو اهف فيه خاطر الحناس غا دار نوض غافيني دسو فغون سيكل سيك سداوي شو الى شو اهف زيادة ديرنو لي كول ديني فما دسقسين مليح ثورا مي جوفا في الاس يمكن شو مدني قرا ثورا نخدم ستوندار انترناسيونال اوكسفورد ما دين اوكسفورد ما من لونيفرسيتي اوكسفورد كلاسي مايور يونيفرسيتي ان 2018 على الشان مونديال لي زيكو دا انتنسيون كل لي زيكو على لي زاكاديمي ام تاكي كلاسي ركون على الشان انترناسيونال والمعنى سين كثير شوف هذا دانو نخدم لا ستوندار لا ستوندارديزاسيون انترناسيونال الى قال انت تبع ستوندار انترناسيونال الى لا فورماسيون دافيسيون سيفيل هذا كيتزاير اتروح حضر المينيستير ترونسبور وليش الستوندار داخل المينيستير بدات و اتروح حضر على لا ديريكسيون لا ديريكسيون دافيسيون سيفيل اي لا ميتيورولوجي دي جي اس ام تينا و تصار الستوندار انترناسيونال سورتو الكوتي لينغويستيك الكوتي لا ميزا جور ابديت اتصفد انجلش افيشن ولا شي سانك خدمه انستركتور افيشن انجلش انستركتور لينغويستيك اون ايرونوتيك سي اوبليغاتوار لونغلي لاكي زي لا ميتريس دو لونغلي على لي بيلوت باسكو سي ميتريزين لي بيلوت وي دي راني برا وي دي زونسيان راني برا وي دي كوكت كاليفي ار الجيري الله يبارك فيك اكسترا دي نا دايور تنا كما ستسوي تن دبا يتم تنا كا فهم لي بيلوتي حاش نسوا تا سا مالوريزمون مالوريزمون تسوي تنا على برا الا قنا تقينا ديك المصلحه لنا تسوي تنا تسحب دبا مي وجيت اون نوفل جينيراسيون خصوصا الكوت لينغويستيك لينغويستيك الستاندار انترناسيونال ان 2008 كاري لي كا ستاندار انترناسيونال انترناسيونال فول ليفل 5 ليفل 5 معناس المستوى الخامس يعني تري افونسي نيفو افونسي اون انجلي every body or any worker in aviation shall maintain and shall use be useful with skills full high level as English 5 level of English aviation advanced level يعني il faut avoir un niveau très avancé en aviation civile ذا كي تزاير خص ويكي دونك كيني ويكي فغات اتابليكي سولون لي كاو ومن بعد ترى لافيسيون تزاير سي نورمال الا قنت تبدا تحط شي انا سيدي لي كاو زرب لك شي انا سيدي لي كاو تبع لونو الا قد تابليكي ومن بعد ما قال تابليكي ثاني تبوسيو كل زي كول تبوسيو كل زانستيتيو سوا لي زانستيتيسيون لا فورماسيون سيفيل ان افيسيون سيفيل سوا تي ندولا انا تي بريفي الا قد ابليكي لا لوي كي انكيو تقال شو على خدمه تاقيا بيسكين كي بدات ديجا خدمه شي طاري كان ستريكتور دون زين ايكول وفي النيفو خاص مليح على كل حال ماشي اللي زالك خاص نيفو يكي بريسكي لي ماندار بالكل خاص روح خدمه ما لا تونيزي هذا كي غادي نضحكو La Tunisie comme instructeur, en même temps directeur des relations internationales, dans une académie reconnue par l'OACI. Donc jusqu'à présent, l'Algérie a une reconnaissance par l'OACI. L'OACI est dans l'ONU, malheureusement. Un seul établissement, bon, c'est l'établissement national de navigation aérienne. La seule église, c'est notre relais officiel à 100%. Mais ça me paraît naturel. Mais c'est difficile de la Tunisie. يبورتون كو تاكن زايرك زعني موين اكثر تاكن لا تونيزي مي شويه خصا لورغانيزاسيون على كل حال زايد ساعه تولي موايا زعما ماشي لا بروبليم لا لورغانيزاسيون دونك وكا شو تهضر الى كنت تبع الستاندار انترناسيونال تي دان شامي وكنا مدي انا ميليوري ان افونسي لا فورماسيون دافيسيون سيفيل تاكي الكوتي لا فورماسيون ومن بعد دنا لي زونغلي بيان سور لي انستركتور انغلي انا نسخم وكان زاير وين ار جي وين تاسيلي وكل لي كومبيتونس وكنا نافونسي لا فورماسيون اون افيسيون سيفيل اون الجيري ثاني وكن كاتنا سينا كي نا يحيى ند لا كولاغين يتبغي غير تخدم تبغي غير وكنا ديلين يبي غن ذا فودي المزيان راه دي فون سي سداويين راه في حيا ادنيني المزيان راه دي فار سي سداوي ادنيني وليش ندير اي ارم الذي غار لافياسيون انا ند حلاوي ذا كي دي تبوينا اي دي تاوينا كان ساعه ندنيني هاف دي مزوران وفرارند ماي نظن اكس عندك لا شونس كاين في كنديت مورا برامج ويذ النظام ديال لافياسيون هاف بغيت لي لي كولاغي ذا فودي وي ذا كني نظني وكني كتب كملن ديما دوك حريشة كي لافياسيون وكني سنرني تي موسني وين سندير ديما دوك حريشة اه بيان سور ذا كي فرا على حسب سقسين مع وتما رصيقة الى قال نصار بليك لافياسيون L'aviation civile, ce n'est pas donné à tous les secteurs, tous les étudiants. Et il y a ça, les standards, ça, les conditions à suivre.
Tout d'abord, on a en aviation, il a déjà mathématiques, physique, il a toujours le domaine. Les mathématiques, soit le lycée, l'université, mathématiques, mécanique, l'exactitude. En cours, en plus, c'est la première condition. Deuxième condition, le côté linguistique, il a qualifié langue anglaise. L'anglais est l'anglais qui se parle. Ça, les codes spécialisés en aviation anglaise se parlent. On va dire le mzinaga. Il mzinaga, bien sûr. Qui me laisse les conditions, on va donner les tests, ça sera les qualifications, les tests. On va dire des choses chez toi, c'est ma chanson, l'update. Oui, il a avancé. Il a avancé. Il a maîtrisé l'écriture et la communication et tout ce qu'il faut. À Qatar, le pilotage et la communication. Tu as l'inquiété, c'est ce qu'on a dégagé. C'est ce maîtrisé la langue. Le coup de code, il faut déjà le côté mathématique et la linguistique. Vous savez, je suis en train de faire un peu de chien. Donc, l'anglais, le fou de ce chou, a réussi à le voir. Réussir le en général, un US le côté aviation. Sur l'aide, c'est un offert de l'extrême condition. On va d'un avancé hectare. Donc, ce qui est obligatoire. Mais je connais l'Algérie, la Tunisie, même la Tunisie, c'est l'anglais. Qatar, le pays francophone, la Tunisie, le Maroc, et tout. Mais tu es obligé de sentir de l'OACI, l'Organisation d'aviation civile internationale. Tu restes en standard un peu partout. Même les deux bailleurs hardinants ne sont pas vraiment qualifiés l'anglais. Mais. Obligé de rentrer en classe. Il peut être le cas de l'anglais, mais il faut être le cas de l'anglais. Je vais vous dire que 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 بعد روس الاسبانيول سي ثلاثة الروس ومن بعد عرب سي خمسة الدانيال لونغ سي سيزيام لونغ ركوني الشيل موندي سي الشينوا دونك تيجي كو ساند لا ريكونسونس يعني ما تصير في كنس انت كل قيمة ديال لونغ مي الحاجة اوبليغاتوار لونغلي شو الخاص بالصناعة عرفت مي مجلس لونغلي سا دي بريوريتي مي ما صنعت عرفت مليح لونغلي شي طوح نو Donc la priorité c'est l'anglais aéronautique, hein? Mais c'est l'anglais ordinaire, c'est l'anglais aéronautique. Une année juste à travers sur laquelle vous me l'avez juste calculé le coût sur la blique à l'aviation en Zaïre. Même qu'il a fait ça, voilà, on a qu'une vraie et une vraie sur le pilotage. Vous savez, les écoles déjà le pilotage. J'ai mis le pilotage. Il aura le vaillant à ce qui me lance avec mes respects. Mathieu de Carral, Zaïre, trois métros avec mes respects. Qatar en 2004, il commence à l'avoir. En 2004, aucune école d'aviation civile en Zaïre. Sauf que les militaires en Faraoui, c'est voir des pilotes militaires. Malgré ce que les bilans se font des spécialistes, tous les domaines, mais la chose qui est galant des freins, galant training, mécanique, maintenance, technicien supérieur en électronique et informatique et avant l'aéronautique, la maintenance aéronautique. Donc tous les domaines, ils font des guides d'ailleurs, mais ils font des pilotages. Un monsieur d'une fine école, ils font des pilotages, ils ont jusqu'à présent qualifié à la standard international. ليسونسيال فايق من بعد كي نشوف تعرض غادي نسلي مويا عينيك روح فوالا روح انا عندك مصر الغربه والتونس ومن بعد لاليبي ومن بعد وفيغ سورتو لاليبي زيك تجهد مليح ستابيليزي مليح لو سول بي دو فيها صح خلى لي كومباني دافياسيون خلى لي زيكول دافياسيون انستالي غادي نخدم وفيغ سيتي كروند شونس سيتي اوبورتينيتي سمي فيها خدمه داخل الايروبور شغل الخدمه الخمانين تعاوني ماما في القرايه وخدمه La théorie et la pratique. On dirait que c'est le cas de la Corée. En bas, on a North Africa,
Aviation Services Agency. C'est une agence de services aéronautiques nord-africaine. C'est à l'intérieur de l'aéroport. En même temps, qualifié en 2006. En 2007, commence le pilotage. Et tout. Et c'est une grande opportunité. En bas de 2008, il y a une maquine en charge. C'est une autre opportunité. Allez bien, le PDG n'est الحاج محمد بوسيفي مالوريزمون يموت لا غاني دي سي افوربي فوالا خاطر لا غاني اللي بيان كدس قرب يموت على ضربيس اللي كان ومن بعد وين راك ينكتبني هذا يموت سي افوربي ومن بعد نخسر تو خسر كل شيء نعم تاع حكامي ديجا ومن بعد واحد كان طات فران كي البيتي فغا دخل لانستالاسيون لاكي فغا لا غريمون ليتا بور لا فورماسيون خاطر شو تصح لا فورماسيون ومن بعد دوزيام ايتاب سي لا برودكسيون هذه لا فورماسيون يسني ديتي لين هاف من بعد مالت فرنسي تسد ويف لافياسيون ديغن حمارة فغن كان نتسيك ستاويف ديغن تيلين تدا كان ندلي بورس ديغن صغور دولا كان ديغن يتفغن ارتمورا برا تكملين ديغن ديني القراية اكني دنا كني دني رسك اللي دقسي ديو فرارن ديغن دي ديريين دي لافياسيون دقسي ديو فرارن دي بيلوت ديغن ادني تميزوارن في اللاسن تسموران لفراني لي بيلوت نلزاير فرارن داتاس دكو حريشة كي ديغن صح تقي ثورا وتمامي جوفا في اللاسن تاقي لو سبونسورين لي بورس زيهني سميث لا دزايره في فادنيس تعاون الرويز تقارن نيبارا ومن بعد ويدي غران بون ويدي كي لاني في دالت مورتو غادن تورا خليك قيمني فارا مي خلي ديو غانو قيمة لك خدمة كل ايرار جي لك وتاسيلي افيك فيداليتي خاصوص نتخمم مليح لي موايان مي قيمنا اما قبضنا على روتريت من بعد تسويتنا دوتر كومباني خاطر سون تري كومبيتون يعني كاليفي افيك خلال الاكسبيريونس بيان سور لي بيلوت نزيرا كاليفي مي اكتيلمون بوكي دي سبونسور يسداوي ذاك القارون وليش لا بورس بور البيلوتاج كنا مدي وناس حلو هذا التصدير غادي يتفق الناس كي يتسداوي هذا التصدير كيحمل ديال لافياسيون مي القانون ماشي كيستيون نومبر ناسيونال لا كونتيتي سي لا لوا اوس فينونسيير ثورا لي طوط فينونسيير لي بورس بيلوتاج ثورا ما قدرت تفيد الكونتراكت ديال الجيري اها ديك الشيء انسات مي شكي دير لي طوك تشي انا نوطاسي لي نوض في الكوبان بريفي اسبوع الناس كي مرادي فغي حياس يتسداوي يبغى ديك ديورا لا بيلوت امي هذا شنو راه يخدم ثورا اكي يخدم مع كيني سامبلومون لقد تشيلا في يمانس لقد تشيلا في ربي سبحانه هي وات هذا تشيلا في يمانس لي سنات خاطر نعمل لي طوط سبونسوري للدومين كي تعاون انا ثورا ما قلا شو تعاون تعاون تيجي بريفي نقام تين بليدا نعطي تفراوي الكوت تيجي كان نيطا ولي ديسفان لنا الجراوند يكون الجراوند ترينين هنا من بعد خلا ديك سنتفا عند الميليتير وديك بيلوتاج ميليتير ما داين لهم كل السيفيل اثاني خوص فغير الدين وليش البيلوتاج السيفيل وليش تعاون هذا ثورا وين فان دي فاتور مثل ويكي ديسفان بريفي واحد سنه على حسب نسون يعني لقى سيماني سي لي كومبيتونس ناس كاخ ماكيني سيماني سي لي كومبيتونس ناس يدريمني C'est une aventure, c'est une aventure, c'est jusqu'à ce que l'on soit dans la Libye, on va le faire. Ok, je vais vous dire que je suis en train de faire des choses, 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 je C'est une usine Foxconn australien, australien allemand, Deutsche australien, spécialisée dans LSA. LSA, ça veut dire Light Sport Aircraft. C'est des petits avions spécialisés pour le pilotage et le côté aéronautique. Et d'autres côtés, c'est agronomique. Donc, tu as dit que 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 tu ويجين في البيلوتاج الفورماسيون دي بيلوت هذا اللي انت زافيون اللي خطر ثورا ولا كان اللي يجيك هذا جيفانت دانت لي زافيون ماشي لي فاسيليتي كور باش تسد دوز صباره غلا يت مليح شغل من سيستم ديال الطوموبيل مرسيدس ثورا يخدم لاستاسيون زايد يخدم من دو سونس يخدم كل بريفو كل ايطا ثاقي ثورا بلي طام ما خدم لاستاسيون من زمان ما سير كوموند تاع الكوتي ميليتير مسماك البروبريتير قال اسم مستر هيلموت كلي بروبريتير ستاند دوج ستاند المون Et ça l'installation en Australie. Il y a un peu de proposer deux secteurs. Les deux secteurs comme le civil et le militaire. Le civil qui est dans le pilotage agronomique. aéronautique et agronomique. Le côté militaire, il y a une vanne. Il y a une chose que le militaire, le côté de la défense aérienne, il y a une chose qui On va faire le côté civil. Nous sommes à des avions qui sont en train de se faire.
دو بانكيت بولي بيلوت بريفي مشطوحين كو سوا 4 بلاص يعني بولي بيلوت كوميرسيال خاطر لا البيلوتاج تروا كاتيجوري بي بي ال سافي دير برايفت بايلوت لايسنس لا سي بي ال كوميرشال بايلوت لايسنس لا اي تي بي ال اير ترانسبورت بايلوت لايسنس دونك وين لا ديانيير كاتيجوري ديال من بعد كوموندون بار سينا دا اي تي بي ال من بعد سي كيد نو فورمي لي بيلوت بروميير ثيك بروميير كاتيجوري ان لي زافيون دوزيام كاتيجوري ادون برودوي دانت الحاجه الحوايجنا القانون داخل سوشيال لي انستريمون كاين القانون داخل اليونيفرس تمتي البليده انا اي حوايج انت كل يكون نظام الحاجه السيميلاتور على اي حوايج كل قاع لي انستريمون على حوايج انت لي يكون على لي كومباني اس بي ام ام لي كومباني سبيسياليزين لافياسيون كو سوا لي سيرفيس ايرونوتيك لا كو سوا ايرلاينز كومباني ايريان ايرجينا تصيلين دونك وكذا le plus important ok خاطر تي توجي لافياسيون لا فورماسيون لافياسيون سيفيل مي لو دوزيام الحاجه يعجبنا الوزينكي يعني نمسفهم انا بروبوزي راسي كاين خاطر ولا الجزائر سيليون سيليون يعني ولا ميم سور تيرا تبغى تعاون مليح الكوتي اغرونوميك الكوتي اغريكولتور داير تعاوني سور تيرا ولا سور تيرا سوا تفلحت يعني تعاوني مليح ومن بعد الصحراء ناند سقساك على لي سبيسياليست ناند الصحراء في الجزائر تقد دي غران بروجي كي دي ملي دي هكتار اثن زرع ومن بعد ند اسكو شيني مثل بيسكو لي زافيون قد قرا كيسكو سام دي زافيون مثل اغن الفان يتفلات ناس بيان سو لي لاف دومانيكي ماشي مثل وكل الترونسبور ناسيون ناس يمكن يلزمو دون بروبوزي لي زافيون يخدم لنا كيسقالنا لي زونكري ديك يخدم لك لي زونتيبيوتيك و الدواوي تلحو كيني اوليو ديال المثل فوالا اوليو ديال المثل تروح تستخدم الدواوي الناس اللي قاعه كيقيس لي زونجام كيقيس لي تراكتور ناس لي زونجام تراديسيونيل خلال الوقت باش تستخدم اوليو لو فيكتار مي اش كي سلا بتي طافيو كي لي زافيون تمشي طحين تروح هاد بتي تور كان كي تساعد دي ديزان دي ديكتار اسي تخدم لي زونغريس تخدم لي زونتيبيوتيك تخدم حاجه الى قنا حاجه دواوي مثل يتفلح خاطر توجه تفلح توجست في فيسا سلابي شيمي الحاجه تبعتها في الله دونك اسمي سون بروبوز تاكينا تي اكسترنال اوتينال وكي سورتو لانكرا لي زيكسبيرا فلات في فيني وشغلكي ومن بعد نوثني دانت شو تاع وقت يوفان توجي لا كرام وين كنا دسكلي تثقف لك ومن بعد كي ما وضع لك سفاني مالك سخنا قا شالقا داكيا ناسني لي طاثولا يلقيت في كلام لي تثقر درجو صبار صبار جوسكا بريزون شي ديفان كان فران يحيى وكين بس نفرنا كان نزيد في غيظه كان تخدم الله من بعد لوزينا كان في سقسيت في هنا تسكد نفع نسمح لك انا تسكد نفع لا جوناس بيان سو سورتو دوزيام ايتاب كي خاطر قلت لك لا فورماسيون تيوريك من بعد لوزين ما قال لي لا سي البراتيك تفون لك تخدم داك اون بلوس لي زيكسبيرا قلنا كنت حد خدم خاطر لوزين سا تو تخدم دير دي كونفيرونس كان يحيى هذا الشيء اللي سنتنا في تخدم طاس لي كونفيرونس موي لي كونفيرونس طاس لي كونفيرونس الجناس كي كلشي حضره انفيتي commençant comme tu gagnes la Tunisie hadaratas depuis 2006 2007 chaque fois son chaîne de cette invité dans conférence avec les jeunes le plus important c'est que dawali qui de hadras gli comme tu gagnes dans l'oasi plus important c'est la formation amkara amkad nkrayi des sages mais chacun des innovateurs des sages c'est le hikma et l'aviation pour le développement c'est pas seulement en Algérie même à l'échelle mondiale des innovateurs des chercheurs en aviation civile c'est que les idées faillent on connaît qu'un sponsor qui a créé un fonds spécial un fonds international spécial où il est sponsoré les innovateurs qui ont créé un ويدينتارون دونز اون غير ما شو كني دادان كني بريطار توجور الموند زاد شري درون توجور دونك هذه ليس وكتعاونن سميت فيك لي ديغي تاع جبس نكو برسك لي الموند انتي دي ناس مي دروحنا خطلا 192 بي اكس بريزونتي لواسي ماشي ملي بي كي تمشطح نقول شو سكال كل هضره دانت فلا سيرتي فروتي مولي قلنا وكني سيرتو ديز كات خص لا سيرتي سلامه الطيران لا سيرتي بروميير ريشيرش خدمه كني في لا سيرتي امن وسلامه الطيران لا سونسيبيليزاسيون في لافياسيون سيفيل il faut faire à tous les mesures de sécurité احيانا اسكتين غارو لاكتي كان تغريض مد بقيلي تمور سنه كنا في لاكتي مور بعض ديت كمل ضد في مسنيين نكتب ضد غير انت مسنيين غان تنض ذاك كنت فتشي تحمل ضطاس لافياسيون تحمل ضطاس كان ندوني كان دون لا فيدرا تما تخمض كومبيلوت ديس مورس نغبر انت
لي فارانا لي فارانا لي فارانا عمي دون بعد الجزائر شاك فما تشغل على ديكي سدي ديسبيريا نعم دا ثانش كومير كمام وكل تخدم في كومبيلوت خدمة بيلوت بريفي عندها يلا ليبي بيلوت بريفي معناها لي زافيون مش طاحين كان كاي كي طافيون ماشي لي غراند افيون ماشي لي ايرلاينز خاطر كي عندنا بي بي ال بي ال بي بي ال معناها برايفت بايلوت بيلوت بريفي ماشي ايرلاينز ايرلاينز الى قا نعمد شاك فوا اثينا باش تصوض غرس ساكوت بريسك 1 مليار بلوس اونكور ماشي كان لوبستاكل سور ديالنا نعمد شاك فوا شو لوبستاكل سافو مره لا كار مره شاك فوا شو من بعد كاين شاك فوا تاف هاد لوبستاكل مي صار زيد لي زوبستاكل مالوريزمون مام لا لي بدينا نتكماسي وقف الجزائر لا تونيزي دي انت من بعد السويد اللي جبت شاك فوا عند دبي دي انت دبي راح دافونسيون وفي مالوريزمون عند شو لوبستاكل فاك اخوان دبي هذا قمدين لي طون طروا تونس اللي هي في خنا في الجزائريه نقدر يال دينا راسيزم يا راسيست في الجزائريه نقدر يال يون كارس لي سوين كي كاتين استرامي سوين نظن كثر مي لا كان خاصك نبغيك مخالف في كي بينك نبغي مخالف يال يون كان البيت ما كنت توجور خاصك يجلس اوبستاكل مي توجور ساعه اللي ساعه سير توجور لي سبور بور بيان فير انك ساعه لوغو كنا نقول لك خلاص نيفر جيف اب نيفر جيف اب معناها با دو ريتور ان اريير با دو مارش اريير توجور مارش افون il faut faire il faut toujours espoir pour avancer سو سيرمي انت زالر زات ان شاء الله تزيرنا سورتو كي البيتي وكنا نوار تزير نشرف تزير ان شاء الله يحيى راه ولكن انت كار اول تقرا ودي نعطيكم الصحه طاس طاس كنت تي في كات سورتو شكون اللي كيبقى لنا كذا كي ودي لنا اكل لا شين لين تي في كونشكلاتاس فغادي انت سي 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 بوسيبل ارسلون ارسل لوتوريتي لافياسيون سيفيل ارسل مينيستير ترونسبور اون كورت سي غيفا دو كالا نوت شاك فوا دي انت مي ديبوزي شاك 6 موا 8 موا ادكس المينيستير دار نوايا ومن بعد دوسينو الى قدا اثر لونسيا دونك سيل فو بلير ارسلون تيغرين سياكي فوالا تيغرين سبيسيال يعني مقل البروجيين كاكا وين ديا وين كا سي تافي كان كولور يعني كي جادرس على المينيستير ترونسبور بور بور موفري لي بورت لي بورت بور دوني زاغريمون بور افوار ان سوكسي يعني بور سا يعني ستان بيتين كيني هو كنا نرفي قرانا لا فيسيون زي خاطر مي تروح تمر بارا انت فادونكني وساعه لم كان جالس لا فيسيون سيفي لعيب شيطا فين ميرتي انك اي حيا اكا نسلمك ديماك كي كتدوز تفرستاكيس الفريا كي وكن تحقق لين غور في الصرام هذاك ويتعنى مسلسل ديال السلام اكن كان ادر غف كي غرينيك دغا كذا بغيت تاع جراوند دويت مرحبا اي وسا كنت غادي لهنا بالخير تاع ديال من الدور في ديال الدون ما يبغى ربي